جي پڄاڻيون ٿيون ۽ ڪرونا جون گهر گهر ڪيهاڻيون ٿيون. ساز آواز ويا سونهن بيلاڙ ٿي، سوڳ واريون ڪيئي ناريون نماڻيون ٿيون ۽ ڪرونا جون گهر گهر ڪيهاڻيون ٿيون. شهر ووهان ۾ هي مٿو مٿو ٿرٿلو ۽ چيائون هو باجو پڳو قافلو. هر دوا بي اثر ٿي وئي ڏيهه ۾، هر طبيب جي زبان تي لٿو زلزلو. سڀ شفا جا گهر مريضن سان پر ٿي ويا، سرد خانا هزارن جا گهر ٿي ويا. هن ڪرونا ته گهوٽن جا قتلام ڪيا، ڳوٺ وستيون ۽ ويڙها ڪئين ماتام ڪيا. ابن آدم تي اوڍيو ويو ڪارو ڪفن، چين، اٽلي ۽ ايران ڪهرام ڪيا. ور وڃن جا کڻي لاش گهمندا رهيا، ٻار جيجل جٿن لئه روئندا رهيا. ور وڃن جا کڻي لاش گهمندا رهيا، ٻار جيجل جيٿن لئه روئندا رهيا. ڀرجهلا کوڙ ڀيڻن جا ٽٽندا رهيا، پٽ محبوب ماين جا مرندا رهيا. پوء وبا جي اها لهر وڌندي وئي ۽ ڀٽائي جي وستين ۾ لهندي وئي. پوء وبا جي اها لهر وڌندي وئي ۽ ڀٽائي جي وستين ۾ لهندي وئي. ڪجهه ڪراچي سکر کان سنيها پڳا، منهنجي مارون ته ڪڙڪي پئي آ وبا. ڪجهه ڪراچي سکر کان سنيها پڳا، منهنجي مارون ته ڪڙڪي پئي آ وبا. مان پڇان ٿو اي محبوب منهنجا خدا! آء سنڌوء جي مزدور جي ڇا خطا؟ هڪڙي جيجل وري ڪالهه روئي چيو، اي ابا ناهي ٻارن لاء ماني ڳڀو، پيء پوڙهو آ گهر آهي ڪرفيو لڳو، رات راڻو به ماني رات راڻو به ماني لاء سڏڪي ستو، ٻار منهنجا بکيا مان به ڪيڏي وڃان، جي خدا ڪٿ ملي مان به انهي کي چوان. منهنجي روزي جو ٺيڪو ته تو کنيو هو، موت جو رزق جو تو هو واعدو ڪيو. تون اسان کي نه ڪر ائين بي آسرا، هاڻ ناهن بچا. وڏيري جي اوطاق تان به وريو، جنهن وڏيري ڏنا ها وڏا آسرا، جي هئا آسرا سي رهيا آسرا. روز راشن جا ٻڌندي اچان آسرا، اي اجهن جا اجها خلق جا آسرا. توکي آهي سڀن عصمتن جو قسم، غيرتن جو قسم، عزتن جو قسم. توکي عيسيٰ جي آ الفتن جو قسم، توکي موسيٰ جي آ حجتن جو قسم. توکي دائود جي چاهتن جو قسم، توکي توريت، زبور، انجيل جي، توکي قرآن جي آيتن جو قسم، توکي قرآن جي آيتن جو قسم، توکي مديني محمد جو آ واسطو، توکي محبوب جي محبتن جو قسم، توکي سڀني نبين امتن جو قسم، معاف آدم جون هاڻي خطائون به ڪر، هاڻ راضي به ٿي ۽ رضائون به ڪر. معاف آدم جون هاڻي خطائون به ڪر، هاڻ راضي به ٿي ۽ رضائون به ڪر، دور منهنجي وطن تان وبائون به ڪر، سر زمين سنڌوء تي عطائون به ڪر، سر زمين سنڌوء تي عطائون به ڪر، سر.